بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں علم ہے، ساݙا تھل رنگ سرائیکی زبان و ادب، سرائیکی تاریخ و ثقافت دے ودھارے واسطے اڄ سببوں عالمی سطح دے اتے ماء ٻولی دا ݙینہہ منایا ویندا پئے، تاں ساݙا وی حق بݨدے کہ ساݙی جیڑھی ماء ٻولی ہے، مٹھڑی ٻولی سرائیکی، اساں ایندے اتے ڳالھ مہاڑ کروں۔ تاں اڄ ساݙے کول جیڑھی مہان شخصیت موجود ہے، انہاں دا تعارف میں لفظاں اچ نہیں کرا سڳدا۔ او سرائیکی وسیب دا ہک وݙا ناں ہے، ادب دا، تاریخ دا، ثقافت دا۔ محقق ہن، ادیب ہن، دانشور ہن، نقاد ہن، ہمہ جہت شخصیت ہن۔ میݙی مراد ہے پروفیسر ڈاکٹر مزمل حسین۔ اڄ ساݙے سٹوڈیو اچ لنگھ ہن، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ اڄ جیڑھا 21 فروری 2026 دے وچ اساں ٻیٹھے ہیں، اے عالمی سطح تے اے سارے جتنے زباناں ہن، انہاں کوں اے حق حاصل ہے کہ او اڄ دا ݙینہہ مناون، بلکہ مناوݨا چاہیدا ہے اور ایندے تے فخر وی کرݨا چاہیدا ہے۔ میں اڄ دا پروگرام ہک ݙو شعراں توں شروع کریساں کہ ہک وار سرائیکی ٻول کے ݙس، کوئی ٻولی ایویں مٹھڑی ہے؟ ہک وار سرائیکی ٻول کے ݙس، کوئی ٻولی ایویں مٹھڑی ہے؟ میݙے لوک وی ایویں مٹھڑے ہن، واہ واہ۔ میݙی ٻولی جیویں مٹھڑی ہے۔ واہ۔ جے چاہندیں تیݙا لہجہ وی کھنڈ کھیر تے ماکھی تھی ونڄے، ول اپݨے لہجہ گھولیا کر، ساݙے نال سرائیکی ٻولیا کر۔ واہ واہ، واہ۔ لکھ تھورائت ہیں سئیں، ڈاکٹر صاحب تہاکوں اساں welcome آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں سئیں۔ تساں تشریف گھن آئے ہو، وقت کڈھے وے، اساں جناب دے تھورائت ہیں۔ تے ڈاکٹر صاحب، اڄ ماء ٻولی دا عالمی ݙینہہ منایا ویندا پئے، تے ماء ٻولی دی اہمیت دے حوالے نال عالمی سطح تے ماء ٻولی دا ݙینہہ یونیسکو نے کیوں مناوݨ دا اعلان کیتا؟ میر صاحب، شکریہ، تساں میکوں موقع ݙتا ہے۔ ہک نہایت ہی اہم ݙینہہ دے حوالے نال، ہک ٻہوں ہی وݙے موضوع دے حوالے نال میں تھورائت ہاں، تہاݙا وی تے FMHD دا وی تھورائت ہاں، عبدالرحمن فریدی صاحب دا۔ صحیح ڳالھ ایہ ہے کہ پہلے تساں ݙیکھو کہ ماء ٻولی ہوندی کیا ہے۔ جی۔ ماء ٻولی اوں زبان دا ناں ہے جیڑھی ٻال اپݨے گھر وچ اپݨی ماء کنوں سکھدا ہے، ماء دے نال الویندا ہے، اپݨے ماحول وچ ٻولیندا وی ہے تے سکھدا وی ہے، اوکوں ماء ٻولی آکھا ویندا ہے۔ ٹھیک ہے۔ اور ماء ٻولی جیڑھی ہے پئی، بنیادی طور تے اے ساݙی بنیادی جیڑھا ساݙی تعلیم ہے پئی، ساݙا سبق ہے پیا، اساں اوں زبان وچ گھندے سے۔ صحیح۔ اور اے آکھیا ویندا ہے کہ 10 یا 13 سالاں تک انسان جیڑھے لفظ سکھدا ہے، انہاں لفظاں دے نال ہی او پوری زندگی ول اپݨی پوری حیاتی او گزار ݙیندا ہے۔ اور او اوندے نالج دے ابتدائی جیڑھے لفظیات ہن پیاں، صحیح۔ او ہوندے ہن۔ ایں وجہ کولوں ماء ٻولی کوں جیڑھا ہے پیا سمجھݨا ضروری ہے۔ ایں وجہ کولوں آکھیا ہے کہ ماء ٻولی کوں اگر توں نہ سکھسیں، اوندی حفاظت نہ کریسیں، تاں ککھاں آلی کار رل ویسیں۔ واہ۔ تاں او اے صورتحال ہے کہ اساں سارا جیڑھا سٹریس ہے، جیڑھا سارا بیانیہ ہے پیا، او اے ہے پیا کہ ماء ٻولی دی قدر کرو تے ماء ٻولی کوں ریاستاں رائج کرن۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ تاں ایندے نال تہاکوں ایندی بیک گراؤنڈ تاں پتہ ہی ہے پیا کہ ارلی 50s دے وچ، جی۔ اڄ دا بنگلہ دیش اور اوں وقت دا جیڑھا مشرقی پاکستان ہے پیا، صحیح۔ ڈھاکہ دے وچ بنگالی نوجواناں نے ہک احتجاج کیتا اپݨی ٻولی دے حوالے نال۔ اور چونکہ بنگالیاں دا شروع کولوں اے سٹانس ہے پیا کہ جیڑھی بنگلہ دیش، جیڑھی بنگلہ زبان ہے پیا، اوکوں وی قومی زبان قرار ݙتا ونڄے۔ اوندے حوالے نال انہاں ہک احتجاج کیتا، انہاں دا بڑا جائز مطالبہ ہئی پیا، جیندے وچ پولیس نے فائرنگ کیتی اور اوندے وچ کئی نوجوان وچارے شہید تھی ڳئے۔ اچھا۔ اور ول اوندے بعد تساں ݙیکھو کہ انہاں نے اپݨی جدوجہد کوں نہ روکا۔ او وقت جیڑھا 1999 دا آیا، انہاں نے مطالبہ you N او چ کیتا، یونیسکو چ کیتا، اور یونیسکو نے 1999 دے وچ ہک انہاں دے مطالبے کوں قبول کیتا اور 2000 دے وچ انہاں نے اوں مطالبے دی بنیاد دے اتے 21 فروری، ہر سال 21 فروری کوں عالمی طور تے مدر لینگویج دے طور دے اتے ایکوں تسلیم کیتا اور مناوݨ دا اعلان کیتا۔ اور او جیڑھا ہے پیا 21 فروری ہر سال منایا ویندا پیا، یعنی پچھلے 26 سالاں کنوں اساں ماں ٻولی دا اے ݙینہہ منیندے پئے سے۔ اور بالکل صحیح ہے کہ اساں بزرگاں کنوں وی سݨیا کہ تساں جیڑھا نا، جیڑھی زبان وچ تہاکوں ماں لولی ݙتی ہے، جیڑھی زبان وچ تہاکوں پڑھݨ لکھݨ اور ٻولݨ سکھائے، تے پیو ماء دی جیڑھی زبان ہے، او جیڑھی ہے نا، اوکوں او بندہ سکھدا نہیں، او اپݨے آپ ماحول دی زبان آ ویندی ہے بندے کوں۔ تے ساݙے بزرگاں میاں فقیر میاں الہی بخش، انہاں دا تاں ہک تکیہ کلام ہوندا ہئی کہ جے ماء ٻولی کوں بھل ویسیں تاں ککھاں وانگوں رل ویسیں۔ رل ویسیں۔ تاں ڈاکٹر صاحب، سرائیکی جیڑھی زبان ہے، اے وادی سندھ دی بزرگ ترین زبان ہے۔ جی۔ اور ایندا اساں سامعین تے ناظرین، کیونکہ ساݙے سامعین تے ناظرین ہی سوشل میڈیا تے اڄ نوجوان وی تہاکوں ݙیہدا ٻیٹھے، اور نوجوان چاہندے کہ اساں جیڑھا نا، اے اپݨی سرائیکی دے زبان دے بارے چ اساں کجھ ڄاݨوں۔ تاں ایندا تاریخی پس منظر ساݙی سرائیکی زبان دا کیا ہے؟ ݙیکھو، سرائیکی زبان دا جیڑھا تاریخی پس منظر ہے، او وادی سندھ دی پوری تہذیب اور ثقافت ہے۔ صحیح۔ تساں ݙیکھو کہ ساݙی جیڑھی سب کول وݙی صنف شاعری ہے پئی، او کافی ہے پئی۔ صحیح۔ اور اوندے وچ ماہرین آہدن کہ کافی نے 1000 سال توڑیں مسلماناں دے نال، اپݨا وادی سندھ دے لوکاں نال اے ہم کلام رہی۔ واہ۔ ٹھیک ہے، تاں او ہے کہ چونکہ سرائیکی زبان کوں ہک امتیاز حاصل ہے پیا کہ ایندی تہذیب، ثقافت، ایندی دھرتی، ایندے لوگ، اے زبان خود، ایندی ہر شے ایندی اپݨی ہے پئی، ایندا لینڈ سکیپ ایندا اپݨا ہے پیا۔ تاں ایں وجہ کول اے ہک نیچرل زبان ہے پئی، جیڑھی لوگاں دے وچوں، جیڑھی دھرتی دے وچوں جنم گھدا ہے اور اڄ تک ہے پیا۔ پر ایندے کولوں ایندا ہک ٻہوں وݙا لوک ادب موجود ہے پیا۔ ایندے کولوں اپݨی روحانی سلسلہ ہے پیا۔ ایندا ہک اپݨا تصوف ہے پیا۔ ایندی مراد ہے کہ ایندیاں اپݨیاں قدراں ہن پیاں۔ صحیح۔ یعنی میں اے سمجھیندا ہاں کہ سرائیکی زبان او ہے پئی کہ میں تاں اے آہدا ہاں کہ ممکن ہے میری ڳالھ ذرا زیادہ جذباتی ہووے، ایکوں تے لینگوا فرانکا ایندا ہووݨا چاہیدے کہ چارے صوبیاں دے وچ ٻولی ویندی۔ چارے صوبے جو ہے اپݨا ایکوں سمجھیا ویندے، بلکہ انڈیا دے اندر وی ایکوں سمجھیا ویندے۔ ٹھیک ہے نا؟ اور پہلا مرثیہ وی سرائیکی زبان وچ لکھا ڳیا۔ صحیح۔ تاں ایں وجہ کول تساں اے ݙیکھ گھنو کہ یعنی سرائیکی زبان توں، یعنی مرثیے توں مراد ہے کہ اہل بیت دے نال جیڑھا محبت دا اظہار وادی سندھ وچ تھئے، او سرائیکی زبان وچ تھئے۔ ٹھیک ہے۔ ٹھیک نا؟ تے ایندے نال روحانیات وی جڑی ہوئی ہے، ایندے نال تاریخ وی جڑی ہوئی ہے، ایندے نال تہذیب وی جڑی ہوئی ہے، ایندے نال ثقافت وی جڑی ہوئی ہے۔ صحیح۔ تاں اے میرا خیال ہے۔ اچھا، ڈاکٹر صاحب، بڑی خوبصورت ڳالھ تساں کیتی ہے۔ تے میں اے سمجھدا کہ انسان کوں اپݨی شخصیت دے واسطے وی، شخصیت سازی دے واسطے وی اوکوں ماء ٻولی دا مقصد بے دریغ برملا اظہار کرݨا چاہیدے۔ اور اوکوں تساں کیا سمجھدے ہو کہ تہاݙے نزدیک انسان دی شخصیت سازی تے فکری تشکیل اچ اے مدر ٹنگ دا یا مادری زبان دا کیا کردار ہے؟ ݙیکھو سئیں، ڳالھ ایویں ہے کہ کردار ہی زبان دا ہے۔ جی۔ بڑا وائٹل رول ہے پیا۔ صحیح۔ انسانی تہذیب کوں، انسان دی انفرادی طور تے اوندی شخصیت تے شخصیت دی تشکیل وچ زبان دا بڑا رول ہے پیا۔ واہ۔ اے صرف ہک جیڑھی نا ماں ٻولی نہیں، تساں اے ݙیکھ گھنو کہ یونیسکو دی ہک رپورٹ دے مطابق انہاں دنیا دے اندر 7000 زباناں ٻولیاں ویندیاں۔ اچھا۔ جنہاں چوں ادھیاں زباناں کوں ایں ٹائم معدوم ہووݨ دا خطرہ ہے پیا۔ اور تساں اے ݙیکھ گھنو کہ اے جیڑھا مراد ہے کہ 21 فروری ہے پیا، جی۔ 21 فروری کیوں منایا ویندے؟ یعنی جیڑھا ہک لسانی تنوع ہے، اوندا اعتراف، اور معدوم تھیوݨ والی زباناں دی حفاظت کرݨا، اور ایندے اندر جیڑھا پورا ہک علمی اور ادبی ہک پورا ورثہ موجود ہے پیا، اوکوں محفوظ کرݨا۔ تاں اے ڳالھ ہے پئی کہ زبان کوئی چھوٹی ڳالھ نہیں۔ جیڑھی زباناں دے اتے ریاستاں بݨیاں ہمیشہ۔ تساں تاریخ اولیٰ کول گھن کے جیڑھا ساݙے کول اولین ساݙے کول تاریخ دے نشان ساکوں ملدن۔ اوں کول گھن کے ہݨ تک زباناں دے نال قوماں دی ہک جذباتی وابستگی ہوندی ہے۔ ٹھیک نا؟ اور جس ٹائم مراد ہے کہ جیڑھی ہی قوم سپر پاور بݨی ہے، اپݨی زبان دے حوالے نال بݨی ہے۔ اگر زباناں کوں تساں چھوڑ ݙیسو اور زباناں دے حوالے نال تساں اپݨی شناخت نہ بݨیسو، تاں تہاݙے اندر ہک ادھورا پن رہ ویسی۔ ٹھیک نا؟ جیندا ساکوں جیڑھے مخمصے واسطے شکار ہیسے پئے، خاص طور تے اہل پاکستان، پاکستان وچ رہݨ والے لوگ، اوندی وجہ اے ہے کہ اساں اپݨی جیڑھی ساݙیاں زباناں ہن پئیاں، علاقائی جیڑھیاں ساݙیاں ثقافتی زباناں ہن پئیاں، تاریخی زباناں ہن پئیاں، اساں انہاں زباناں دی نہ حفاظت کریندے پئے ہاں اور انہاں کوں الویندے وی شرم محسوس کریندے، اے ہک ٻیا المیہ ہے۔ ہاں، بالکل۔ اور میں سمجھدا کہ ݙیکھو جی، چائنا ہے، اپݨی چینی زبان دے وچ او سارا لکھ پڑھ کریندے، سارا کم کریندے۔ ایویں ایران ہے، ایران فارسی دے وچ اپݨا لکھ پڑھ کریندا ٻیٹھے۔ بہت سارے ایسے ملک ہن جیڑھے کہ جاپان ہے پیا۔ جاپان ہے، اچھا۔ تے ساکوں ٹھیک ہے، ساݙی جیڑھی نا پاکستان ہے، سوہݨا پاکستان، ایندے وچ ساݙی جیڑھی اردو زبان ہے، او تاں ساݙے سارے صوبیاں دی ہک رابطہ زبان ہے۔ میں سمجھدا کہ او ساݙی قومی زبان وی سمجھو چا۔ تے ایندے وچ جتنیاں ٻئیاں زباناں ہن، پنجابی ہے، سندھی ہے، بلوچی ہے، براہوی ہے، پوٹھوہاری ہے، یا مقصد ہے کہ بھئی پشتو ہے، پختونخوا دی۔ شینا ہے، وغیرہ وغیرہ۔ ہاں، تاں اے ساریاں سوہݨیاں زباناں ہن، اساں انہاں دا اعتراف کریندے ہیں، لیکن اساں وی چاہندے ہیں کہ ساݙی جیڑھی مٹھڑی سرائیکی ہے، اور میں ہک اینکر کنوں سݨدا ٻیٹھا ہاں، اسلام آباد دی ہک اینکر ٻولیندی پئی ہئی کہ گو کہ میکوں سرائیکی ٻولݨ نہیں آندا، لیکن میݙی خواہش ہے کہ میں اے مٹھڑی ٻولی کیویں سکھ ونڄاں۔ تاں او ایندے چ ہک ایہو ہے۔ تاں کیا تساں کیا سمجھدے ہو، مادری زبان توں اگر دوری تہذیبی یا وسیبی شناخت دا زوال بݨ سڳدی؟ جی بالکل، زوال دی بنیاد ہی ہوندی ہے۔ ݙیکھو پاکستان وچ تھیا کیا ہے؟ ہک تاں ایکوں تھوڑا پچھے گھن ونڄو، 1857 دے وچ جس ٹائم انگریز مکمل طور تے قابض تھی کے ساݙا حکمران بݨ ڳیا اور اساں دی نوآبادیات، اساں بݨ ڳئے، ہک کالونی اساں اوندی بݨ ڳئے۔ تاں اوندے نال اے تھیا کہ انہیں اتھاں انگریزی زبان کوں، انگریزی تہذیب کوں، انگریزی لٹریچر کوں انہیں فروغ ݙتا اور اوندے بعد انہیں ہک پوری اپݨا اتھاں جیڑھا او ہک اپݨی چاپلوس کلاس پیدا کیتی سول بیوروکریسی دی شکل دے وچ۔ او اڄ وی جیڑھی تساں ݙیکھ گھنو کہ انگریزی زبان جیندی بہتر ہے، اوہی انتظامیہ دے وچ آندا ہے۔ تاں دراصل اوہی ہے پیا کہ ساݙے کول ساݙی شناخت چھکݨ دا بہترین ہک ذریعہ ہے پیا انہاں کول، کیونکہ او سمجھیندے ہن پئے کہ بھئی اتھاں انہاں کول جیڑھے پئے، ݙیکھو نا، جس ٹائم فورٹ ولیم کالج قائم کیتا، تاں اوں ٹائم ظاہر ہے کہ اتھوں دی جیڑھی دربار زبان ہے سرکاری، او فارسی ہے پئی۔ تاں فارسی زبان کوں ختم کرݨ دا مطلب ہے کہ او مرکزے کولوں تساں مسلماناں کوں ہٹا گھنو۔ چلو ٹھیک ہے، فارسی وی ساݙی زبان نہ ہئی پئی۔ اوندے بعد او جس ٹائم انہاں 1825 دلی کالج قائم کیتا، تاں اوں ٹائم انگریزی زبان دی باقاعدہ انہاں ترویج شروع کر ݙتی۔ 1857 توں بعد جیڑھے ہے پیا، بہت ساریاں اصناف جیڑھیاں ہن پیاں، مراد ہے جیویں مضمون ہے، جیویں ناول ہے پیا، ٹھیک ہے نا، اور جیویں کریٹیسزم ہے پیا، ہور بہت ساریاں اصناف ہن پئے، جیویں پوئمز ہن پئے، نظم معرّی ہے، نثری نظماں ہن پیاں، وغیرہ وغیرہ نظماں ہن، پابند نظماں ہن پیاں، افسانہ ہے پیا۔ اے انہاں نے اے کیتا، دراصل اوندے نال جس طرح تساں اصناف چھکیاں اور زباناں کوں تساں اتھوں دی جیڑھے مقامی زباناں نوں تساں اگنور کیتا ہے، اوندے نال اے مسئلہ تھئے۔ اور ول اوندے بعد جس طرح پارٹیشن توں بعد ساݙے نال ہک ہور ہتھ تھئے وادی سندھ دے لوکاں نال کہ اتھاں مہاجرت تھئی ہے۔ اچھا، کجھ تاں بمبے چوں اٹھی کے اتھاں مہاجر آئے، اردو ٻولݨ والے۔ پنجاب وچوں اٹھی کے پنجابی آئے۔ اساں پنجابی زبان دے یا ٻنہاں زباناں دے مخالف کوئی نہیں۔ لیکن انہاں ساݙے مقامی زباناں کوں جیڑھا ریاستی سطح تے پالیسیاں بݨیاں، انہاں نقصان ݙتے۔ ٹھیک، اوندے نال اے تھئے کہ ساݙے کول ساݙا اپݨا آپ جیڑھا ہے پیا، او چھک گھدا۔ ٹھیک نا؟ اپݨا آپ جیڑھا چلا ویندا نا، صحیح، تاں دراصل زباناں دی جیڑھی معدومیت ہے پئی، دراصل او انسان دی نفی ہے۔ ٹھیک ہے نا؟ تاں او جیڑھی اتھاں ساݙی نفی تھیندی پئی ہے، اور تساں ݙیکھ گھنو کہ جیڑھے ساݙے کول نابغہ لوگ ہن پئے، جینیئس لوگ ہن، خواجہ فرید جیسے لوگ، انہاں نے 1901 وچ انہاں دا وصال تھیندا پئے، انہاں نے جیڑھی اپݨی شاعری کیتی ہے، انہاں سرائیکی زبان وچ جیڑھی کیتی ہے بنیادی طور تے شاعری، او وی ہک مزاحمت ہے پئی انگریز دے خلاف۔ او ہک مزاحمت ہے وݙی، کیونکہ انہاں نے اوں ٹائم سرائیکی زبان وچ کیتا جس ٹائم اتھوں دے لوگ یا اردو سوچیندے پئے ہن یا انگریزی سوچیندے پئے ہن۔ انہاں نے سرائیکی زبان وچ کیوں شاعری کیتی؟ او ایں ڳالھوں کیتی کہ دراصل او چاہندے ہن کہ ساݙا اعتراف کیتا ونڄے۔ یعنی زبان دے اعتراف دے نال میں پہلے وی عرض کیتی ہے کہ او مراد اے ہوندی ہے کہ او قوم دا اعتراف کیتا ویندے، انہاں لوگاں دا اعتراف کیتا ویندے، او دھرتی دا اعتراف کیتا ویندے۔ اور ݙوجھی ڳالھ میں تہاکوں اے وی ݙس ݙیواں کہ ماں ٻولی دے نال انسان دوستی وی کھڑی ہوئی ہے۔ جݙاں تساں کہیں دی ماں ٻولی دا اعتراف کریندے ہو، تاں دراصل تساں اوں انسان دا اعتراف کریندے پئے ہوندے ہو۔ انسان دے اعتراف توں مراد اے کہ تساں محبت کوں عام کریندے پئے ہوندے ہو۔ کہیں دی زبان دے نال نفرت کرݨ توں مراد اے کہ تساں اوں زبان دی دھرتی نال، زبان دے پورے جیڑھا لوک ورثہ ہے، جیڑھا اوندی پوری تخلیقات دا ورثہ ہے، جیڑھے اوندے لوک ہن پئے، جیڑھا اوندا پوری ہک فوک ہے پیا، جیڑھی اوندی لوک وزڈم ہے پئی، دراصل تساں اونکوں اگنور کریندے پئے ہوندے وے۔ اگنور بلکہ نہیں کریندے، او رد کریندے پئے ہوندے وے۔ اور اوندا رد کرݨ توں مراد اتھاں کیا تھئے؟ اے سب کولوں بڑا ایشو ہے پیا۔ اے ایشو کوں اتنا معمولی نہ سمجھا ونڄے کہ بھئی ماں ٻولی کوں جیڑھا ہے پیا رد کرݨ دا مطلب اے ہے کہ تساں اتھوں دے لوگاں کوں رد کر کے ہݨ اوندا نقصان کیا تھئے؟ تساں ہک وݙے مخمصے دا شکار تھی ڳئے ہو۔ او مخمصہ کیا ہے پیا کہ تہاݙی شناخت ختم تھی ڳئی۔ شناخت خاتمے کوئی چھوٹی ڳالھ نہیں۔ وݙی ڳالھ ہے۔ شناخت جیڑھا ہے پیا، او دراصل اوندے نال ہی تاں ول بہت سارے نفسیاتی مسائل آ ویندن، بہت سارے معاشی مسائل آ ویندن، بہت سارے سیاسی مسائل آ ویندن۔ ٹھیک ہے نا؟ ہݨ تساں، میں ہݨ تہاکوں ڳالھ ݙساں، ممکن ہے اریلیونٹ ڳالھ ہوئے۔ ساݙے کول سیاسی پارٹیاں کھڑیاں۔ جس ٹائم او اتھاں ریزرو سیٹاں ݙیوݨیاں ہوندیاں، او جیڑھے کوئی ٻہوں قریبی لوگ ہن انہاں دے، انہاں کوں تاں ہک ادھ کوں خواتین دے حوالے نال او ݙے ݙیندن، لیکن او زیادہ تر لاہور دے، اسلام آباد دے، کراچی دے مراکز دے خواتین ہوندیاں، جیڑھے انہاں دے گرد و نواح ہوندیاں ہن، او جیڑھے خاص طور ممی ڈیڈی کلچر دے لوگ ہن یا اس طرح دے ہک خاص گروپ ہے پیا۔ اتھوں دے لوگاں دا اعتراف ٻہوں گھٹ کیتا ویندے۔ باقی پاکستان پیپلز پارٹی نے ضرور کیتے کہ وادی سندھ دے خواتین دا اعتراف کیتا نے، تھر اچ کیتا نے، ٹھیک ہے نا؟ لیکن بہت سارے جیڑھے انہاں کوں چاہیدے کہ اتھاں کرن۔ اوندے علاوہ تساں ݙیکھو کہ ساݙے کول نیشنل بک فاؤنڈیشن ہے، اکیڈمی آف لیٹر ہے، اچھا، مقتدرہ قومی زبان جیکوں ہݨ ادارہ فروغ قومی زبان بݨا ݙتا ڳئے۔ ٻئے بہت سارے آرٹس دے ہن پئے، علم و ادب دے ادارے ہن پئے۔ اتھاں کݙاہیں وی تھل دے، روہی دے لوکاں دا، وادی سندھ دے لوکاں دا، انہاں دے اعتراف کوں گھٹ کیتا ویندے۔ اے اچھا، تہاݙے کول آرٹس کونسل بھٹو صاحب نے ݙتیاں۔ اچھا، اوندے وچ او نہیں تھی نا، ہݨ سارے ڈسٹرکٹ وائز آرٹس کونسل کوئی کونی۔ ٹھیک ہے نا؟ تاں انہاں کوں کیوں اگنور کیتا ویندے؟ اوندے پچھوں کانسپریسی ہے وݙی، سازش ہے پئی۔ اچھا، یونیورسٹیاں بݨا ݙتیاں ڳئین، یونیورسٹیاں دے وچ تساں ݙیکھو کہ انہاں دے جیڑھے وی سی ہن پئے، او اپر پنجاب وچ لا ݙتے ویندے، انہاں کوں پتہ ہی نہیں۔ مطلب میں بکھر دا وی سی ہے پیا، او اگرچہ ہے تاں سرائیکی، لیکن او آہدے یار میں تاں بلوچی ہاں پیا، میں کوں ملا ہک دفعہ۔ اچھا، اتھوں ٻیٹھے انہیں انہاں سارے نال ملاقات تھی، میں کہا یار تساں تھل دے اتے ہک شعبہ کیوں نہیں بݨایا؟ شعبہ بݨاؤ۔ تاکہ اتھوں دی زبان کوں، اتھوں دے فوک کوں، اتھوں دی دھرتی، بہت سارے اتھاں انہاں دا ہے، فلورا اینڈ فانا اتھوں دا ہے پیا، اتھوں the wild life ہے پئی، اتھوں the live stock ہے پیا، اتھوں دے لوگ ہن پئے، اتھوں دی فصلات ہن پئیاں، زراعت ہے پئی۔ انہاں کوں کیوں نہ اساں محفوظ کر گھنوں؟ بلکہ تساں اے ݙیکھو سر، لوک ورثے چلے ونڄو، پاکستان دے تمام عجائب گھراں چلے ونڄو، کتھائیں تھل دے حوالے نال تہاکوں کوئی نشان نہ ملسی۔ ہاں، انہاں نے یعنی کہ اوندی سر وجہ ہے، اوندی وجہ ہے پئی کہ جب زبان دا ہی اعتراف نہیں۔ ہݨ تساں ݙیکھو کہ اے جیڑھی زبان ہے سرائیکی، ویسے تساں اڄ پورے پاکستان دیاں علاقائی زباناں دے اعتراف پئے کریندے، لیکن سرائیکی زبان کوں ݙیکھو، اے ہک مکمل زبان ہے پئی۔ بالکل۔ اور مکمل زبان ہوݨ جامع زبان ہے پئی۔ اوندے وچ ہک ہک لفظ دے کئی کئی معنی ہن پئے۔ انسان دے اور انسان دے جیڑھے معاملات ہن پئے، انہاں دے ہک ہک پہلو دے اتے، یعنی زیراں اور زبراں دے نال مفاہیم بدل مفاہیم بدل رہے۔ ٹھیک ہے نا؟ کوئی چھوٹی زبان ہے پئی، اتنا وݙا اظہار تھیا پیا اوندے اندر، اتنا وݙا ایندے اندر فوک پیا ہے، اتنا وݙا ایندے اندر ادبی ورثہ پیا ہے۔ او آخر تساں ݙیکھو نا، لوگ تے سوچیندے پئن نا۔ لوگ سوچیندے رہن، فکر و خیال والے لوگ اتھاں رہ ڳئے۔ خیر شاہ جیسے لوگ ہن، سچل سرمست ہے پیا، او اوہدا تعلق ہے، بلکہ سارے تاں ہݨ جتنا سارا اچ شریف مرکز ہے پیا۔ اچھا، ہݨ آہدن جی سرائیکی زبان جیڑھی ہے 1962 وچ، او بھائی او ناں تاں ہن، اردو زبان دے کتنے ناں ہن؟ یعنی قباچہ جس ٹائم گورنر اتھاں ہئی پیا، اوں ٹائم سرائیکی سکہ جیڑھا ہئی پیا، او سرائیکی زبان وچ ہے پیا، جیڑھا سکہ ہئی پیا۔ ٹھیک ہے نا؟ تو سرائیکی زبان یا جتنی قدیم اتھوں دی قوم ہے، اتنی ہی قدیم ساݙی سرائیکی زبان ہے۔ جی بالکل صحیح، تساں بجا فرمائے۔ اور ایندے وچ کوئی شک ہے نہیں کہ سرائیکی، اے نہیں کہ ساݙی مادری زبان ہے، ایکوں ماہر لسانیات جتنے بھی ہن یا مورخ جیڑھے ہن مختلف زباناں دے، او ایکوں جیڑھلے ݙیہدے ٻیٹھن تاں او ایکوں آہستہ آہستہ ہݨ لکھݨ وی شروع کر ݙتے، تسلیم کرݨ وی شروع کر ݙتے۔ تے کجھ ہن جیڑھے کہ بھی ہر قوم وچ ہوندن کہ ٻئی قوم دی زبان دے اتے قبضہ کرݨ واسطے ایویں بے پردی چھوڑ ݙیوݨا یا ایویں۔ تاں خواجہ فرید جیڑھے ݙیکھو نا، خواجہ فرید سائیں ساݙے مقصد کہ بابا سرائیکی ہن۔ تے اساں انہاں دے جتنے وی قومی شاعر ہن، اساں وی انہاں دا احترام کریں۔ انہاں کوں چاہیدا کہ ساݙے خواجہ فرید سائیں دا وی احترام کرن۔ تساں بجا فرمائے۔ اچھا، ہݨ میݙے ذہن وچ ہک ٻئی ڳالھ آندی پئی ہے کہ کیا سرائیکی کوں وادی سندھ دی تہذیب دا تسلسل قرار ݙتا ونڄ سڳدے؟ نہیں، زبان ݙیکھو سئیں تسلسل ہے پیا، کیوں نہیں؟ زباناں تسلسل ہی ہوندیاں تہذیباں دا۔ تہذیب زندہ، زبان زندہ، تہذیب زندہ، لوگ زندہ، لوگ زندہ، تہذیب زندہ، زبان زندہ، تہذیب زندہ۔ پر آدھے ہک ݙوجھے نال ہی جڑے ہوئے۔ ٹھیک ہے نا؟ اور تساں اے ݙیکھ گھنو کہ ایں ٹائم جیڑھی صورتحال ہے پئی، اتنی یعنی کہ توانا زبان ہے پئی کہ اکیڈمی آف لیٹر دے اندر دی رپورٹ دے مطابق پاکستان دی علاقائی زباناں چوں سب کوں ڈھیر جیہاں کتاباں شائع تھیندیاں پئین، او سرائیکی زبان ہی تھیندیاں۔ بالکل، انہاں نے ایڈمٹ کیتی نا۔ ایڈمٹ کیتا نے اور اتھاں اشاعتاں ویندیاں پئین، ہر ڳالھ ہے پئی، ایسی ڳالھ نہیں۔ اچھا، اے ݙیکھو نا، ہݨ تہاݙے M Phil, P H D, M Phil, علامہ اقبال اوپن یونیورسٹی تھیندا پئے۔ اوندے بعد ایم اے دے لوگ اتھوں کر کے وت کالجاں تک، یونیورسٹیاں، جامعات وچ مقصد شعبے قائم ہن سرائیکی دے۔ جی، اگر شعبے قائم کونی تاں میانوالی یونیورسٹی چ کونی، بکھر چ کونی، لیہ چ کوئی نہیں، کیونکہ ڈمی لوگ اتھاں ٻیٹھے ہن۔ جی، جی۔ انہاں کوں پتہ ہی نہیں ڳالھ دا۔ صحیح ہے۔ بھئی زباناں دا اعتراف کیویں تھیسی؟ کیویں تھیا؟ اچھا، ہر کوئی، ہر شے توں جاب نال کیوں جڑیندے ہو؟ صحیح ہے۔ جاب اہم نہیں ہوندا، شعور دی سطح کوں بلند کرݨا اہم ہوندا ہے۔ ہاں۔ تے اچھا، ہݨ اے میں پچھلے ݙینہہ ݙیہدا پیا میں کہ بھئی ایف اے دی وی کتاب آ ڳئی ہے سرائیکی تے۔ جی۔ یعنی کہ کالج لیول تک وی سارے پروفیسر حضرات، لیکچرر آ ڳئے۔ کیا وجہ ہے کہ ایکوں پرائمری لیول توں شروع نہیں کیتا ونڄ سڳدا پیا، یا ایندے چ کیا ہرڈل ہے؟ سر ݙیکھو، ڳالھ ہے نا، اے تاں ٻہوں ہی اچھا تہاݙا سوال ہے پیا کہ زباناں دا اعتراف اے تھیسی کہ جب تساں ایکوں زباناں دی تعلیم کوں لازم قرار ݙیسو۔ اول تاں جتنے مراد ہے کہ تعلیم ہے پئی، او ساری دی ساری مادری زبان وچ ہووے۔ ہر علاقے دی اپݨی ہے، اتھاں کر ݙیو۔ چلو تساں نیوے کر سڳدے، تاں تساں ایں سبجیکٹ کوں جیڑھا ہے پیا، ہک سبجیکٹ جیڑھا ہے پیا، کم از کم پنجاب وچ، سندھ وچ جیڑھا ہے پیا نا، او ہر کلاس وچ۔ جی۔ اے اپݨا فارسی نہیں، کمپلسری ہے۔ ہاں۔ میری پوتی اتھاں پڑھدی ہے سکھر جی ٻہوں وݙے سکول دے وچ۔ جی، جی۔ تے او اپݨا پریپ کولوں او سندھی پڑھیندے۔ سندھی پڑھیندے۔ تے اتھاں کیوں نہیں تساں سرائیکی پڑھیندے؟ صحیح۔ چلو تساں پنجاب وچ تہاکوں شرم آ ڳیا نا، اصل ڳالھ اے ہے کہ جیڑھے سارے سرائیکی وسیب وچ پڑھاؤ۔ اکثریتی علاقے پنجابی ٻولیندے پئے، یا اتھاں تساں پنجابی قاعدہ شروع کرو۔ ہاں، تے سب جیڑھے اکثریتی علاقے سارے سرائیکی ٻولیندے پئے، ہاں۔ اتھاں سرائیکی ٻول، ݙیکھو جی، خیبر پختونخوا نے اتھاں شروع کر ݙتے، جی۔ سرائیکی قاعدہ۔ جی، جی۔ تے او پشتو انہاں دی وی چلدی پئی ہے، او وی۔ ہاں۔ تے انہاں دے نال نہ اسلام کوں خطرہ تھئے، نہ پاکستان کوں خطرہ تھئے۔ تاں پنجاب کوں وی چاہیدا ہے کہ تک مقصد کہ اعتراف نہیں۔ نہیں، ݙیکھو سر، ڳالھ ایویں ہے نا، اگر اردو زبان تے انگریزی زبان نال اسلام کوں خطرہ نہیں تھیا تے پاکستان کوں خطرہ نہیں تھیا۔ ٹھیک ہے نا؟ اردو زبان تاں ٻہوں کم پرسنٹیج ہے پئی۔ جی، جی۔ اوندے نال تے اسلام سارا الحمدللہ کھڑے، جی، جی۔ پاکستان وی کھڑے۔ ہاں۔ تاں علاقائی زباناں دے وچ کوئی، اے ہک لیم ایکسکیوز۔ جی، جی۔ اے صرف ایہو جی ڳالھ ہے پئی کہ بھئی او یار جب سرائیکی زبان کی بات کرتے ہیں، ہاں۔ تو یہ تو غداری ہے۔ اور نہیں غداری، ایہو تو اعتراف ہے پیا، دھرتی دا اعتراف ہے پیا۔ دھرتی دا اعتراف۔ اچھا ڈاکٹر صاحب، سرائیکی زبان دے جیڑھے کلاسیکی شعراء ہن ساݙے، یعنی خواجہ غلام فرید سائیں تھی ڳیا، یا سچل سرمست جیویں تساں خیر شاہ ہے، خیر شاہ ہے۔ تے اڄوکے دور دے سائیں جیویں شاکر شجاع آبادی صاحب، انہاں دے فکری تے ادبی اثرات دے متعلق تہاݙا کیا خیال ہے؟ ݙیکھو سئیں، ڳالھ ایویں ہے کہ جیڑھے تخلیق کار ہوندن، چاہے او شعراء کرام ہوون، چاہے او نثر نگار ہوون، چاہے او تہاݙے کول فوک ہووے، چاہے تہاݙا لوک ادب ہووے، انہاں دے بڑے گہرے اثرات ہوندن۔ اچھا۔ مراد ہے اڄ جیڑھا سرائیکی وسیب دے اندر آخر سرائیکیاں دے بھاویں جو بادلے ناخواستہ کریندے پئن کہ تہاکوں وزیر اعلیٰ وی ݙے ݙیندن، تہاکوں گورنر وی ݙے ݙیندن، ٹھیک ہے نا، تہاکوں کوئی ٻئی شے وی ݙے ݙیندن، تہاکوں کتھے روڈ وی ݙے ݙیندن، او سارے دا سارا پریشر کہیں دے؟ او تخلیق کاراں the pressure ہے۔ ٹھیک ہے نا جی؟ تاں مقصد ہے کہ ݙیکھو ہݨ خواجہ سائیں دا کلام شاید سارا کوئی شعر یاد نہ ہووے، لیکن اے شعر تاں سب کوں یاد ہے نا کہ پٹ انگریزی تھاݨے۔ یعنی مزاحمت جیڑھی بہترین مزاحمت ہوندی ہے، او آرٹ وچ ہوندی ہے۔ دنیا دے اندر میں پہلے بھی کئی دفعہ اپݨی گفتگو وچ ڳالھ کر چکا کہ جس ٹائم بھی قوماں دے اتے اوکھا وقت آئے کہ وݙے شاعر دا ظہور تھئے۔ ٹھیک ہے نا؟ کیوں تھئے؟ کہ او شاعر ہی ہوندے، او تخلیق کار ہی ہوندے، جیڑھا قوماں کوں بحراناں چوں کڈھدے۔ ٹھیک ہے نا؟ تساں ݙیکھو کہ جس ٹائم بھی پیغمبر آئے، کہیں دھرتی تے آئے، ساݙے آخری نبی کول پہلے، تے نال او ہک آسمانی صحیفہ گھن کے آیا۔ او انہاں دی اپݨی زبان، مادری زبان وچ ہے۔ مادری زبان وچ ہے اور انہیں دنیا کوں متاثر کیتے۔ تو یقیناً اے بھی متاثر کریندا پئی اور کریندا رہ ویسی۔ ہاں جی۔ تے ساݙے پروگرام کوں سائیں لاہور توں ݙیہدے پئن سائیں معروف شاعرہ ہن سائیں اسیس سپرا صاحبہ، تہاکوں سلام پئے ݙیندن۔ آہدن ٻہوں سوہݨا تساں اے بیانیہ ݙیندے ٻیٹھے ہو۔ ایویں محمد رضوان صاحب ہن، آہدن ماء ٻولی دے حوالے نال سوہݨیاں تعریفاں اساں سݨݨ کوں ملدے پئن پروگرام وچ۔ تاں سرائیکی یا زبان، ساݙی زبان جیڑھی ہے، ساݙی پہچاݨ ہے، انہاں دا خیال ہے۔ بالکل ایندے وچ کوئی شک ہے نہیں۔ اساں جناب دے ساریاں دے تھورائت ہیں جیڑھے ساݙے پروگرام وچ شامل تھیندے پئن۔ تاں تساں جے ݙٹھے کہ اڄ ساݙے پورے وسیب دے وچ ظاہر ہے کہ وسیب تھی ڳیا یا جتھاں جتھاں جنہاں دی جیڑھی مادری زبان ہے، اوندے وچ شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، لوک فنکار ہن۔ اچھا، لوک فنکاراں دا وی ہک اپݨا مقصد کہ بھی اثر ہے۔ تے سرائیکی دا جیڑھا لوک فنکار ہے، ݙیکھو عطاء اللہ عیسیٰ خیلوی نے اینکوں سرائیکی کوں ایں اپݨے لوک موسیقی دے ذریعے پھیلائے۔ جی بالکل، انہاں کول پہلے پٹھاݨا خان ہے، ثریا ملتانیکر ہے، زاہدہ پروین ہے پیا، اچھا، حسین بخش ڈھاڈی ہے پیا۔ ٻہوں سارے لوگ ہن پئے جنہاں نے اتھوں دی کافی ڳا کے، اتھوں دی لوک گیت کوں ڳا کے او کیتے۔ اور میں تہاکوں اے ڳالھ ݙس رہیا ہوں، یقیناً تہاکوں پتہ ہے پیا کہ ایں ٹائم پنجاب دے اندر سب کول ڈھیر جیڑھے مشاعرے تھیندے پئن، سرائیکی زبان وچ تھیندے پئن۔ اور جیڑھی ایں ٹائم لوک شاعری ہے پئی، لوک، او جیڑھی ہے سب کول ڈھیر جیڑھی ہے پئی، اوندے وچ جیڑھے فنکار ہن پئے، او اپݨا سرائیکی زبان دے ہن پئے۔ آخر ایندے اندر کوئی ایسی جان ہے نا، کوئی توانائی ہے کہ لوگ ایندے پاسے اٹریکٹ تھیندن۔ ٹھیک، میکوں یاد ہے پئی کہ ساݙا ہک وزیر اعظم ہے پیا، ہن تاں سارے ٻہوں سارے ڈمی ہن پئے، او شوکت، کیا ناں ہے اوندی، شوکت عزیز۔ تاں اوندے کول جا کے پچھن انٹرویو، تہاکوں کیڑھا گیت پسند ہے؟ تاں اوں آکھیا جی میکوں کالا جوڑا پسند ہے۔ او سرائیکی چ ہے پیا۔ اور اوندے علاوہ انڈیا دے وچ وی ݙو ترائے گیت بݨے، اوں طرز تے بݨائے ڳئے۔ جی جی، بالکل۔ ساݙے کول تاں مراد ہے جیڑھیاں طرزاں ہن پئیاں، جیڑھی ساری موسیقی ہے پئی، او ساریاں دے ساریاں اوکوں پورا ہندوستان جیڑھا ہے پیا، او فالو کریندا پیا۔ فالو کریندا یار، کوئی ڳالھ ہے نا آخر۔ ہے نا آخر۔ اچھا، اوندی کیا ہے پیا آخر؟ او تاں میں ݙس ݙیواں کہ اوندے وچ جیڑھی دھرتی ہے، جیکوں اساں ماء ٻولی، ماء دھرتی آہدے سے، ماء جیڑھی ہے پئی، او ہک روحانی استعارہ ہے پیا۔ او اے روحانی استعارہ جیڑھا ہے پیا، او اتنی اوندے جان ہے پئی کہ او دنیا نہ چاہندی ہوئی۔ تساں ݙیکھو نا سر، کہ عطاء اللہ جس ٹائم ڳاندے، جرمنی چ ونڄ کے یا برطانیہ ڳاندے یا امریکہ چ ڳاندے، تاں اوندے جیڑھے سرائیکی یا او نہیں ساریاں زباناں کوں ڄاݨدے، او وی اتھاں اوندی اپݨا کیفیت وچ ہوندن۔ ٹھیک ہے نا، وجد وچ کھڑے ہوندن۔ یار، ایں زبان وچ کچھ ہے جیڑھی اے اپݨا کیتی ویندی سے۔ میرے خیال وچ کہ جیڑھی جھمر ہے ساݙی، یا بھئی بگڑو ہے، یا اے جیڑھی ساری سرائیکی دا جیڑھلے اپݨے تاناں شروع تھیندین، بھاویں او ملک دے کہیں حصے چ ہوون یا دنیا دے کہیں حصے چ ہوون، تاں میرا خیال ہے کہ بھئی بلا امتیاز ایندے زبان و اپݨا لباس اور ثقافت دے، او لوگ کوشش کریندن اوندے تے، انگ دے اتے اٹھی پوندن۔ ݙیکھو سئیں، پہلی ڳالھ تے میں تہاکوں ݙس رہیا ہاں کہ بگڑو ہک صنف ہے پئی لوک ادب دی، جی جی۔ ماہیے دی ملدی جلدی شکل ہے۔ جھمر جیڑھا ہے پیا، اے ہک رقص ہے پیا، یعنی جیڑھا رقص ہے پیا، او بیسیکلی جیڑھا ہے نا، او انسانی جسم جیڑھا ہے پیا نا، اوندی شاعری ہے، میں سمجھدا ہاں۔ تاں او ظاہر ہے کہ سرائیکی دا اپݨا ہک آہنگ ہے پیا، سرائیکی دا ہک اپݨی ہے پئی۔ بس سرائیکی دے نال کشے دنیا دی ملدی نہیں۔ اے مختصر ڳالھ ہے۔ نہ کوئی زبان ملدی ہے، جی جی۔ نہ کوئی ادب ملدے، نہ کوئی لوگ ملدن۔ ایندے لوگ ہی پیارے، ایندی زبان ہی پیاری، ایندی دھرتی پیاری، ایندی تاریخ پیاری، ایندی تہذیب پیاری، ایندی ہر شے پیاری۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں پروفیسر حفیظ اللہ تھیند صاحب۔ اساں تھیند صاحب تہاݙے تھورائت ہیں کہ تساں جوائن کیتے۔ رانا سلطان محمود اختر صاحب ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن اور آہدن کہ ماشاءاللہ سوہݨی گفتگو تھیندی پئی ہے۔ رانا صاحب، بڑی مہربانی جناب، تہاݙی وݙا پن ہے کہ تساں اعتراف کریندے ٻیٹھے ہو۔ اچھا ڈاکٹر صاحب، سرائیکی لوک ادب تے لوک داستاناں تے کافی دی روایت وچ روحانیت دا اثر کتنا نظردے؟ ہے ہی روحانیت۔ سارا۔ اے نہیں، داستان تے ہک ٻئی شے نا سئیں، ٹھیک ہے نا؟ یعنی داستان مافوق الفطرت عناصر دے نال ہک بظاہر او ہک فرضی قصے کہانی دا ناں ہے پیا، لیکن اوندے وچ حکمتاں ہوندیاں۔ حکمتاں ہوندیاں۔ دنیا دے اندر جیڑھی مراد ہے ساݙے کولوں پری ہسٹورک پیریڈ ہے پیا یا آغاز دے پیریڈ ہن پئے، انہیں باقاعدہ داستان گو درباراں دے وچ یا ریاستاں دے وچ باقاعدہ ہک عہدہ ہوندا ہئی۔ اوندے نال ٻالاں کوں جیڑھا ہے پیا تعلیم ݙتی ویندی ہئی، انہاں کوں حکمتاں ݙتیاں ویندیاں ہن۔ تے باقی جیڑھی ساݙے کول کافی ہے پئی، ایندے وچ رمزاں ہن پئیاں۔ ٹھیک ہے نا؟ علامتاں ہن پئیاں، ایندے وچ کنائے ہن، استعارے ہن پئے، ٹھیک ہے، تلمیح ہے پئی ایندے اندر۔ تاں او تمام اور او شیواں جیڑھیاں ہن، انہاں دے باطن دے اندر مفہوم کھڑا ہویا ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ جیڑھا روحانیت دے کٹھالی چوں نکل کے تے او آندے سامݨے، ایں وجہ کول انہاں دا اندر اثرات زیادہ ہن پئے۔ اور ول تسیں ݙیکھو، جیویں شیکسپیئر آہدے کہ وچھوڑا اور ہجر جیڑھا ہے نا، انسانی دلاں دی ہک اداس کہانی ہے۔ ٹھیک ہے نا؟ انسان دا مقدر ہے وچھوڑا، انسان دا مقدر ہے جدائی، سب کجھ او ہے پیا۔ تاں اوندے نال اے پیا کہ اوندا جیڑھا اثر ہے کہ کوئی اداسیت اوندے نال آندی ہے، ہک نرماہٹ آندی ہے۔ اور نرماہٹ جیڑھا ہے، اوندا اثر زیادہ ہوندا ہے۔ جی جی۔ اچھا، ساݙے سرائیکی زبان دے وچ او تاں بے شمار لفظ ایسے ہن، لیکن ہک لفظ مونجھ جیڑھا ہے، او اوندے اتے کافی سوشل میڈیا تے اتے گفتگو تھیندی ہے کہ مونجھ دا جیڑھا او ہے نا، مقصد کہ بھئی بیانیہ ہے جیڑھا مونجھ، تاں اوندے بہت سارے اثرات۔ دیکھو سئیں، ڳالھ اے ہے کہ ݙو شیواں ہوندیاں جنہاں نال انسان دے باطن دا ہمیشہ واسطہ رہندا ہے۔ ہک مونجھ ہے، ٻئی مایوسی ہے۔ مایوسی ہک نیگیٹو قدر ہے، جیڑھا تساں کوئی کم نہیں کر سڳدے۔ مونجھ دی بنیاد، مونجھ جیڑھا ہے، او تخلیقیت کوں جنم ݙیندی ہے۔ ٹھیک ہے نا؟ سرائیکیاں دے اندر ہک مونجھ دی ہک ٻہوں وݙی ہک روایت کھڑی ہے۔ کیوں کھڑی ہے؟ سرسبز علاقہ ہے، خوشحال علاقہ ہے، بیرونی حملہ آور بار بار اتھاں آ کے انہاں نے آ کے اتھوں دے لوگاں کوں مارے، انہاں کوں ساڑے، انہاں دے گھراں کوں بھا لائی نے، ٹھیک ہے نا، انہاں دے مال ڈنگراں تے قبضہ کیتا نے، ٻہوں کجھ ہے پیا۔ تاں او مونجھ ساݙے ایویں سمجھو کہ ساݙے ڈی این اے دا حصہ بݨ ڳئی۔ ٹھیک، مثلاً او سرائیکی ہی نہیں جیندے اندر مونجھ دے عناصر نہ ہو۔ تاں ایں ڳالھ آہدے نا کہ تیکوں تاں مونجھ دے معنی وی نہیں آندے۔ مونجھ دے معنی وی نہیں آندے۔ ٹھیک ہے نا؟ ساکوں مونجھ دے معنی آندے۔ آندے۔ اساں مونجھے کیوں رہنے ہاں؟ اساں مونجھے رہنے ہاں تاں ساݙے اندر پیار ہے پیا۔ صحیح۔ اساں دنیا نال پیار کرینے ہاں۔ اساں انسان دوستاں دے حصے پئے۔ کیا اساں مراد کݙاہیں سرائیکی کتھے بیرونی حملہ آور بݨ کے نہیں ڳیا؟ سرائیکی نے کݙاہیں ظلم و ستم نہیں کیتا۔ صحیح۔ تو ݙیکھو نا سئیں کہ اگر تساں سفر کریندے پئے اور تہاݙے پیر تے کہیں پیر رکھ ݙتے، تاں فوراً او آکھیسوں کہ یار حیاتی ہووی، ذرا پاسے تھی ونڄ۔ یعنی ساکوں درد وچ اساں دعا ݙیندے ہاں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اگر ہݨ کتھیں ڳالھ ہے تاں او ہے کہ اساں اپݨے مرکزے کول ہٹے سہی۔ صحیح۔ تاں اوندے اندر جیڑھا ساݙے کول ہے پیا، او ساݙا اپݨا نہیں۔ اگر کتھائیں ساݙے اندر کوئی ایسی ڳالھ آ ڳئی ہے، تاں اساں اصل ایویں نہیں سے۔ اصل اساں وادی سندھ دے لوگ ہاں، اساں صوفی لوگ ہاں، اساں درویش لوگ ہاں، اساں محبت کرݨ لوگ ہاں۔ ساکوں پت جھڑ ٻہوں چنڳا لڳدے۔ ہاں۔ ٹھیک ہے نا، ساکوں صحرا دیاں وسعتاں ٻہوں اچھیاں لڳدیاں۔ صحیح۔ ساکوں ڳیرے دی آواز بڑا متاثر کریندی ہے۔ جی۔ ساکوں دریا دی روانی اور وسعت ٻہوں اچھی لڳدی ہے۔ جی۔ ساکوں دمان دیاں بلندیاں ٻہوں اچھیاں لڳدیاں۔ ہاں۔ بس اساں ٻئے طرح دے لوگ ہیسے۔ اچھا ڈاکٹر صاحب، ݙیکھو، تہذیباں توں پتہ لڳدے قوماں دا۔ تاں جیویں اے موہنجو دڑو دی جیڑھی تہذیب مقصد تھی، اوندے چ سݨے کہ اوندے وچ کوئی تہاکوں کوئی ہتھیار نظر نہیں آیا۔ اوندی مراد کیا ہے، تو مقصد ہے کہ ݙیکھو سئیں، ڳالھ ایویں نا، اے بڑا اچھا تہاݙا اے سوال ہے سر، کہ اوندے نال ساݙی جیڑھی ہک اجتماعی شخصیت ہے، اوندا پتہ چلدے۔ ہاں۔ اوندے وچ ہک ڈانسنگ گرل وی ملی ہے۔ گرل ملی۔ او ڈانسنگ گرل جیڑھے نا، سݨا ہے کہ ایں ٹائم دلی میوزیم وچ موجود ہے، جیڑھی موہنجو دڑو چوں او برآمد تھئی ہے۔ اتھاں یا تہاکوں پیداواری جیڑھے ہن پئے زراعت دے تہاکوں اوزار ملے۔ صحیح ہے۔ یا اتھاں تہاکوں اے جیڑھی اجرک ہے پئی، ہاں۔ اوندے وچ ہک پروہت، ہک اوندی مورتی ملی ہے، جئیں اپݨے اتے ایویں اجرک پاتی ہوئی جیویں اساں پاتی ٻیٹھے۔ جی، جی۔ اے کلر will سندھیاں نے بعد وچ آپ ݙتے۔ صحیح۔ اتھوں اساں اخذ کر کے اے نیلی اجرک ہے جی، اے روحانیت دی علامت۔ روحانیت دی علامت۔ ٹھیک ہے نا سئیں؟ کیونکہ تمام مزارات دے وی ایویں ہے پئی سئیں، ایندے نال ہک مراد ہے کہ اپݨا نیلا پاݨی دی وی او اپݨا او کریندے سئیں۔ پاݨی ول ساݙے اونویں ہک لاشعور دا حصہ ہے کہ پاݨی جیڑھا ہے پیا ساݙے معصومین دے پاݨی بند کر ݙتے ڳئے۔ ٹھیک ہے نا؟ تاں تس دی ڳالھ ہے پئی سب کجھ۔ تاں او مسئلہ ہے پیا کہ اتھوں جیڑھی شے ملی ہے نا، اوندے چ محبت اور امن دی ڳالھ ساکوں ملی ہے۔ ٹھیک ہے۔ دوستی دی ڳالھ ملی ہے۔ کتھائیں وی یار اے ڳالھ کوئی نہیں، اے بنیاد پرستیاں، ہاں، ہاں۔ اے سب کجھ۔ یار اے ٻہوں بعد دی ڳالھ ہے۔ اے کݙاہیں وی نہیں ہوندا۔ اساں سارے لوگ مل جل کے راہوݨ والے ہیسے۔ ہݨ میں تہاکوں ݙساں کہ میں اپݨے اوں کالم وچ لکھا ہے، جی، جی۔ اے ہݨ نانو والا تھلہ جیڑھا ہے، ہاں۔ اے ساݙے سامݨے ہے پیا۔ جی۔ اچھا، اتھاں جیڑھا ہے پیا، او ہک ایسا او گھاٹ ہے، جتھاں ہندو اور مسلمان او کٹھے ونڄ کے او دھاندے دھوندے ہن۔ اتھاں خواتین دی الگ پورشن ہے، مرداں دا الگ ہے۔ اچھا، ایویں تساں اے ݙیکھو کہ تہاݙے کول مائی ماتا دا مندر ہے، ہاں۔ اتھاں سرا ہئی، اوں سرا دے وچ مسلمان وی رہندے ہن، ہاں۔ ݙوجھے لوگ وی۔ اچھا، اے گابا، سرائے گابا ہے پئی، جی ہاں، سرائے گابا۔ جتھاں ساݙا امام خانہ ہے پیا، ہاں۔ مقدس۔ اچھا، اتھاں جیڑھے ہے شہر بند تھی ویندا رات کوں، رات جیڑھا وی آندا، جی، بھاویں سکھ آ، تاں مقصد ہے کہ اے اساں ساریاں شیواں ساریاں سانجھیاں ہن پئیاں۔ تے اے کیا تھیا؟ اے ساریاں بعد وچ اوں ٹائم تھئیاں جݙاں ساݙے کول زبان دا جیڑھا ہک وݙی قدر ہئی پئی، او ساݙے کول چھکی ڳئی۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تساں آہدے ہو نا کہ ایندے کیا اثرات، ایندے بڑے اثرات ہن پئے۔ آخر اساں ٹکڑیاں کیوں بدلے ہاں؟ جݙاں اساں ہک ݙوجھے دی زباناں دی قدر چھوڑ ݙتی۔ قدر چھوڑ ݙتی۔ اساں مذاق بݨائے۔ ٹھیک ہے نا؟ تاں اے سر بڑا امپورٹنٹ ݙینہہ ہے، ایکوں ریاستی سطح تے مناوݨا چاہیے۔ مناوݨا چاہیے۔ ہاں جی۔ اچھا، اساں ݙیہدے ہیں کہ جیڑھی سرائیکی زبان ہے، اور جیویں توں مونجھ دی ڳالھ کیتی ہے، اور ایندے چ جیڑھا ایندے چ مرثیہ ہے یا جیڑھا نا رثائی ادب ہے ایندا، اور خاص طور تے جیڑھا حسینی جیڑھا ذکر ہے، ذکر کربلا ہے، تاں ایندا جتھاں وی کوئی، بھاویں او کربلا دے وچ پڑھدا پئے ساݙا سرائیکی ذاکر، بھاویں او اپر پنجاب وچ پڑھدا پئے، بھاویں لکھنؤ وچ پڑھدا پئے۔ بھاویں لکھنؤ وچ پڑھدا کھڑے، او جیڑھے ویلے اپݨا بند پڑھدے یا سرائیکی وچ پڑھدے تاں اوندا اثر زیادہ تھیندے، باوجود ٻنہاں زباناں تے۔ ہاں۔ تاں ایندے وچ اوندی وجہ ہے، اوندی میاں صاحب، اچھی پیاری ڳالھ توں کریں پیا، اوندی وجہ اے ہے پئی، ݙیکھو سرائیکی دے پچھوں روایت کھڑی ہے۔ جی۔ روحانی روایت کھڑی ہے، تہذیبی روایت کھڑی ہے۔ ہاں۔ پچھوں اتنا وسیع لینڈ سکیپ اوندا کھڑے۔ تاں سرائیکی ہک زبان نہیں، سرائیکی ہک پوری کائنات ہے۔ کائنات۔ ٹھیک ہے نا سئیں؟ ہاں۔ ایویں زباناں ہور وی شاید ہوسن دنیا دیاں۔ جی، جی۔ لیکن اے وی ہے کہ سرائیکی زبان جیڑھا ہے تو ہک ہک لفظ ݙیکھو۔ ادھر تساں اگر سرائیکی زبان دی تساں عظمت کوں ݙیکھݨا ہے تو تہاݙے کول صوفیہ کافی دے جیڑھے رمزاں ہن پئیاں۔ تساں انہاں کوں ݙیکھو تو سہی۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ کہ بلھے شاہ اساں مرنا ناہیں، ہاں۔ گوڑ پیا کوئی ہور۔ ہاں۔ مراد ہے، یا او جس طرح ہے کہ مالی دا کم، پاݨی ݙیوݨا تے بھر بھر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لاݨا، لاوے یا نہ لاوے۔ ݙیکھو نا، ہک کتنی وݙی بے نیازی اور کراہت دی ڳالھ جیڑھی ہے پئی، ایہ ساری جیڑھی ساݙے کول انہاں زباناں دے اندر موجود ہے، انہاں علاقائی زباناں دے ادب وچ ڳالھ موجود ہے پئی۔ اور ساݙی سرائیکی جیڑھی ثقافت ہے، ایندے وچ وی صوفی روایات ساکوں ملدے۔ ہے روایت صوفیانہ۔ ساری صوفیانہ۔ ساری تے صوفیانہ روایت موجود ہے، صوفیانہ طرز احساس موجود ہے۔ جی۔ ایں موقع تے میکوں ہک نظم چھوٹی جہی اپݨی یاد آندی پئی، آکھو تاں میں سݨوا ݙیواں کہ جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا۔ جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا، قرض لہیندن اپݨی اپݨی ماء ٻولی تے، خوش تھی کے او فخر کریندن۔ پر اے یکے جڳ سیاݨے ڳالھ ایہا تسلیم کریندن، جڳ ٻولیاں وچوں مٹھڑی ٻولی، جیکوں سݨ کے دل آہدا ہے، ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ ساݙی ماء نے پا کے جھولی، ݙتی جیڑھی سوہݨی لولی، میں نہیں آہدا، جڳ پیا آہدے، ایہا ہے سرائیکی ٻولی۔ واہ واہ۔ ایہا ہے سرائیکی ٻولی۔ تاں ڈاکٹر صاحب، بڑی مہربانی۔ سامعین تے ناظرین، تساں پروگرام ݙیہدے ٻیٹھے ہو تھل رنگ، تے میں ہاں تہاݙا میزبان شمشاد سرائی۔ تے اڄ ساݙی اسٹوڈیو اچ تشریف فرما ہن، ساݙا فخر ہن، ساݙے پورے سرائیکی وسیب دا ماݨ ہن، سرائیکی دھرتی دا ماݨ ہن، سائیں پروفیسر ڈاکٹر مزمل حسین، انہاں وقت ݙتی ٻیٹھن ساکوں۔ تاں ڈاکٹر صاحب، آخری ہک ݙو سوال میݙے ذہن اچ کھڑن تھئے کہ سرائیکی تحقیق دے میدان اچ کیڑھے موضوعات تے تساں سمجھدے ہو کم کرݨ دی اڄاں ضرورت ہے؟ کم تاں تھیندا پئے۔ ݙیکھو سئیں، تحقیق جیڑھی ہوندی ہے نا، تحقیق، تنقید، تخلیق، جی۔ اے کݙاہیں ایندا انت نہیں ہوندا۔ صحیح ہے۔ اے جاری رہندے سئیں۔ تے اتھاں خاص طور تے مراد ہے جیڑھی ہݨ ساݙے کول سرائیکی شاعری تھیندی پئی ہے، اوندا جیڑھا پورا ہک پس منظر ہے پیا، اوندے تے مزید وی تحقیق دی ضرورت ہے پئی۔ ڈاکٹر مہر عبدالحق جیڑھا تعلق لیہ نال ہے پیا، بابائے سرائیکی، انہاں نے فریدیات تے بڑا کم کیتا، شوکت مغل نے بڑا کم کیتا، طاہر تونسوی صاحب نے کم کیتا۔ اچھا، ول ساݙے کول حمید الفت ملغانی صاحب نے بڑا کم کیتے سئیں، گل عباس صاحب نے کم کیتے، امان اللہ کاظم صاحب نے۔ امان اللہ کاظم صاحب کیتے، تساں کیتے۔ اچھا، یونیورسٹی بہت سارا کم کیتا۔ یونیورسٹی دے سارے اساتذہ، سرائیکی، جی، او ممتاز خان صاحب کریندے پئے ہن۔ اور اے سارے لوگ جیڑھے ہن پئے، ممتاز کلیانی صاحب نے کم کیتے، اے خالد اقبال، ڈاکٹر خالد اقبال صاحب نے، اکرم ایرانی نے، اے لوگ کم کریندے پئے۔ بلاشبہ اے کم تھیندا پئے، جامعات دے اندر وی کم تھیندا پئے، تھیسز، سندی تحقیق دے حوالے نال کم تھیندا پئے سئیں۔ تاں اے کم جاری ہے پیا، لیکن میں سمجھنا کہ جیڑھی سرائیکی لسان ہے پیا، سرائیکی لسان کوں ہݨ بڑی ضرورت ایں ڳالھوں ہے پئی کہ طعنے ٻہوں ملݨ لڳ ڳئے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ او ݙسݨا کہ یار، ایندی ہر شے اپݨی ہے پئی۔ اچھا، ہکو ڳالھ پکڑی ودن جو 1962 ہلی۔ 1962 دے وچ اگر او ناں جیڑھا ہے پیا، او ایں وجہ کول ہے کہ بہت سارے ناں ہن پئے، انہاں کوں ہک یکجا کرݨا بڑا ضروری ہے پیا۔ کتھاؤں ڈیرہ جاتی ہے پئی، تے کتھاؤں ملتانی ہے، تے کتھاؤں ڄٹکی ہے، تے کتھاؤں بہاولپوری ہے۔ سرائیکی زبان ہے، اوں ویلے تاں اوندے وچ میاں الہی بخش صاحب اوندے شامل ہن، ٻئے لوگ وی شامل ہن۔ انہاں نے ٻہوں پراݨی کتاب دا وی حوالہ ݙتا ہے، انہاں دے خط توں وی اساکوں ملے کہ انہاں نے علی شیر قانع دی فارسی کتاب توں ݙتے کہ بھئی اے وادی سندھ دے ݙو پورشن ہن۔ ہک اتلا پورشن ہئی، جیکوں بالائی سندھ اوں ویلے لکھیندے ہن۔ تے ایکوں سرا آکھیا ویندا ہئی۔ تے ٻیا ہوندا ہئی زیریں سندھ، دریا ہی وہندے پئے نا۔ تے زیریں سندھ کوں لاڑ آہدے ہن۔ اوندے کنوں پہلے لاڑی ہے، لاڑکانہ اوں توں ہے۔ تے اے وجہ نا سرائیکی جیڑھی ہے نا، اے سرے دی زبان ہے۔ جی، اتلے لوگاں دی۔ سرے کی زبان، اتلے لوگاں دی زبان ہے۔ اے ݙیکھو نا، جتھوں اے مقصد کہ شروع تھیندی ہے، اے دریائے سندھ دے نال ہی تہذیباں شروع تھیندیاں پئین۔ تے جتھوں اے شروع تھیندے، ڈیرہ اسماعیل خان کوں اتوں، ایویں اے سارے رحیم یار خان تے اے جیڑھا اتلی دڳ پئے تھیا نا، اے سرا ہے۔ جی، جی۔ تے اتھوں جیڑھے لوگ ویندے ہن اتھاں، تاں او آہدن کہ سرائی لوگ آ ڳئے۔ جی، جی۔ وت اے تاں وادی سندھ وچ ساݙے، میں تاریخ دا چھوٹا جیہا طالب علم ہاں، تے جیڑھلے کلہوڑا عہد دی میں تاریخ پڑھدا پیا ہامی، تاں اوں ویلے اتھاں پہلے مہدوی تحریک، وت میانوال تحریک، اوندے بعد جیڑھلے اتھوں دے لوگ سارے اتھاں ڳئے مختلف قوماں دے، جیڑھی سرائیکی ٻولیندے ہن، آخر تے اے سرائی تحریک بݨی۔ جیندی زبان ایہا سرے دی زبان ہے۔ ہݨ وی جیڑھا اتھوں بندہ ویندے، او ضروری نہیں کہ او قوم دا سرائی ہووے۔ اوکوں سندھی سرائی آہدے۔ جی، بالکل۔ تاں ڳالھ اے تے ایندے چ کم، اچھا، ٻئی ہک ڳالھ ہے، سرائیکی لغت، سرائیکی لغت تے چند ہک بزرگاں نے کم کیتے، جیویں کہ میرے خیال وچ سعد اللہ کھتران دی وݙی سرائیکی، ہاں جی۔ مہر صاحب دا او ہے پیا جیڑھا او، ویسے تاں بنیادی طور تے فریدیات دے حوالے نال او ہے پیا۔ اچھا۔ لغات غالباً فریدی ہے پیا۔ انہاں نے کم کیتے، تھوڑے شوکت مغل صاحب نے کیتے۔ اے کم جاری ہن پئے سئیں، اے کم چلدے رہ ویسن۔ اور لیکن ہک ڳالھ ایندی جے میں تہاکوں ݙس ݙیواں کہ اے کم ساݙی ریاست کوں کرݨا چاہیدا یا یونیورسٹی کوں ایویں کرݨا چاہیدا۔ سرپرستی تے ݙیوݨ نا۔ نہیں، میں تہاکوں ݙسیندا پیا نا۔ ہݨ جیویں ملتان یا بہاولپور یونیورسٹی ہے، اتھاں مراد ہے کوئی ہک تاں کوئی پڑھا لکھا بندہ ٻلہاوݨ۔ اتھاں پہلے بہاولپور اچ کوئی جاوید چانڈیو نامی بندہ ٻلہا ݙتا نے۔ اچھا، انہیں سپیس تاں زیادہ گھدی، لیکن کم کوئی نہیں کیتا۔ تو اردو دا بندہ ہائی پیا اتھاں ملتان یونیورسٹی انوار صاحب، انہیں بھی زیادہ کم کیتے۔ حالانکہ اے شوکت انہاں کوں کرݨا چاہیدا ہے، جاوید صاحب کوں کم کرݨا چاہیدا ہے کہ اے یونیورسٹی دے وچ ہک ٹیم ورک the صورت ہی جیڑھا ہے نا سر، اتھاں کم کرݨا چاہیدا ہے کہ ایکوں تاریخی اصولاں دے اتے ہک لغت لکھی ونڄے اور باقاعدہ اتھاں بہت سارے لوگوں کوں انگیج کیتا ونڄے۔ ہک ہک لفظ دے اتے میں آہدا کئی کئی صفحے لکھے ونڄ سڳدن۔ مراد ہے جیویں سر اردو لغت ہے تاریخی اصول تے، ایویں جیڑھا ہے پیا نا، سرائیکی لغت کوں تاریخی اصول دے اتے ہوݨا چاہیدا ہے، ہک اوندے اتے اپݨا کم ݙیکھو جی، اے تے وسیع زبان ہے، وسیع زبان ہے، ایندے تاں ہر آہدن کہ 8 میل یا 10 میل دے بعد ڈائلیکٹ وچ تھوڑا تھوڑا فرق ہے۔ او تھی ویندا ہوندا ہے، لیکن اصل ہکو رہندی ہے۔ اصل ہکا ہے۔ اور اے واقعی انہاں دی جیڑھی ہے نا لغت دے وچ جیویں تساں فرمیندے پئے ہو کہ ایکسپرٹ جیڑھے لوگ ہن یا ماہر لسانیات جیڑھے ساݙے ٻیٹھن تے انہاں کوں ہوݨا چاہیدے۔ اچھا، اے سرپرستی تݙاں تھیسی کہ میݙے خیال وچ کہ سارے لوگاں دا ایہو خیال ہے کہ ساکوں اپݨا ہک صوبہ مل ونڄے۔ تے سرپرستی کوئی خان، ایندی وت اپݨا تہاݙا ایہو ہوسی، اسمبلی ہوسی، تہاݙی اپݨی، مقصد کہ اختیارات ہوسن، پر کیا خیال ہے تہاݙا؟ نہیں، ݙیکھو سر، ڳالھ ہے کہ ساݙا جیڑھا صوبے دا ہے تاں بڑا ساݙا فطری مطالبہ ہے پیا۔ جی، جی۔ فطری وی ہے، اخلاقی وی ہے، سیاسی وی ہے۔ ٹھیک ہے نا جی؟ یار، اے میکوں ݙسو کہ کݙاہیں ایویں ہوندے کہ 12، 13 کروڑ دا ہک صوبہ ہووے؟ جی۔ ٹھیک ہے نا جی؟ ناں تاں ساکوں پنجاب دے، لیکن ثمرات ساکوں نہیں ملدے ہوندے۔ ہاں۔ سمجھا کہ نہیں؟ یار، تساں ایہو ݙیکھو، ایہو پل ہے تہاݙا۔ جی، جی۔ اچھا، او کتنے سال تھی ڳئے؟ چوکھا خرچ تھیا تھا۔ تھوڑا جیہا تاں باقی رہ ڳئے۔ نہیں سر، او تاں لوگاں نے کیتا ہے نا۔ ہاں، ہاں۔ ریاست نے ہک انچ نہیں بݨایا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ تے آخر کیوں نہیں تھیندا پیا؟ ایویں ایسے تاں یونیورسٹیاں بݨائیاں وے، تعلیمی ادارے بݨائے وے۔ اچھا، اتھاں تساں کم از کم فیڈیلٹی ݙیو، اتھاں تساں کوئی انسان دا بچہ تساں قیادت اتھاں ݙیو سہی۔ اچھا، کوئی مراد سینسیبل قیادت ݙیو۔ اچھا، اے لیے کوں جیڑھا ہے، تساں ہر شے اپر پنجاب وچ، بھئی، لیے کوں پورے علاقے کوں تساں جوڑو نا ایندے نال، موٹر وے نال۔ موٹر وے نال۔ کیوں نہیں جو کریندے؟ یقیناً اے ہے کہ جݙاں صوبہ بݨ ویسی تاں اوندے سارے فنڈز وی اپݨے ہوسن، ساݙا اختیار وی اپݨا ہوسی، ساݙی رائے وی اپݨی ہوسی، ساݙی قیادت وی اپݨی ہوسی، ہر شے ساݙی اپݨی ہوسی۔ ہاں۔ جی۔ اچھا، تے ہݨ آخر تے تساں ایں عالمی ماء ٻولی دے ݙینہہ دے اتے تساں ساݙے جیڑھا سرائیکی نوجوان ہے وسیب دا، اوکوں کوئی سنیہا ݙیوݨا چاہو یا کیا آکھݨا؟ ݙیکھو سئیں، پہلی ڳالھ تاں اے کہ میں اے اکھیساں کہ ساکوں سرائیکی زبان ٻولݨی چاہیدی ہے، سرائیکی زبان لکھݨی چاہیدی ہے اور سرائیکی زبان پڑھݨی چاہیدی ہے۔ جی، جی۔ ساݙے کول ریڈرشپ دی واقعتاً ہک کمی ہے پئی۔ صحیح۔ اور او اے پیا کہ ریاست کوں چاہیدا ہے کہ او پرائمری دے وچ وی سرائیکی زبان دا قاعدہ وی متعارف کراون، ہر کلاس they وچ سرائیکی دا ہک پورا پیپر ہووے۔ ٹھیک ہے نا سئیں؟ صحیح۔ میٹرک وچ وی، انٹر دے وچ وی۔ اچھا، انٹر دے وچ کم از کم جیڑھا سرائیکی دا او ہے پیا، علاقہ ہے پیا، اتھاں چاہے جو او زبان جیڑھی ہے پئی، اتھاں سائنس وی پڑھدا پیا نا، اردو دے نال جیڑھا ہے پیا، ہک پورشن اردو زبان وچ بیشک رکھ لو، 20، 30 نمبر دا سرائیکی the portion we ہوݨا چاہیدا ہے، جیڑھا او پیپر وی، او سوال وی سرائیکی زبان وچ کرن۔ صحیح۔ جو اوندے جواب لکھن۔ ہاں۔ تے تاکہ اے پیا کہ سرائیکی دی ریڈرشپ ودھے، سرائیکی دی جیڑھی ہے لکھتاں ودھن ہوئیاں اور سرائیکی دا اعتراف کیتا ونڄے۔ اور اے اصول تے قانون پورے ملک وچ ہوݨا چاہیدا ہے، ہر زبان دا تاں اعتراف تھیسی۔ اچھا، تھل ساݙا تاں علاقہ ہے نا تھل۔ تھل دے اور دامان ہے، ایویں روہی۔ ٹھیک ہے نا؟ ترائے پورشن تاں ساݙے جتھاں جتھاں ساݙے سرائیکی ثقافت تے تاریخ ہے۔ کیا تھل دے اندر جتنے لائبریریاں ہن، انہاں دے وچ تساں کیا سمجھدے ہو کہ بھئی سرائیکی اور تھل دے ثقافت ہے، تاریخ ہے، ایندے اتے بھی کوئی بکس وغیرہ ہن یا کم رکھݨا چاہیے؟ نہیں، کتاباں تاں موجود ہن پیاں۔ آخر چھپدیاں پئین کتاباں تے لائبریریاں دی زینت بݨی ہوئی ہن۔ ریڈرشپ دی ڳالھ کریں۔ لیکن ریڈرشپ جیڑھی ہے نا، ریڈرشپ دی کمی ہے پئی۔ کمی ہے۔ اور ریڈرشپ دی تاں ہی کمی، ہاں، او اے شعور ہوݨا چاہیدا۔ ویسے تاں سوشل میڈیا دی وجہ کولوں اوہ کتاب کول پچھے ہٹے، لیکن اے سب عارضی ہے۔ عارضی ہے۔ کتاب ہک نہ ہک ݙینہہ ول دوبارہ زندہ تھیسی، کروٹ گھنسی او، کیونکہ کتاب کول بغیر، ݙیکھو نا، ایہو تاں آکھا ویندے کہ کتاب، ایک کتاب، ایک ٹیچر اور ایک قلم، او دنیا بدل کے رکھ ݙیندے۔ ٹھیک ہے نا؟ تے اے ضرور انشاءاللہ تعالیٰ تھیسی۔ ڈاکٹر صاحب، بڑی مہربانی، تساں اتنا ٹائم ݙتے ساکوں۔ اور میں آخر تے ݙو شعر اپݨے سݨا کے موکل گھنساں کہ تفرقہ بازی، سیاسی ڈٹ پھٹ، بھراوا ہیوی فریب سارا۔ تھل تے روہی دمان کچھی، آباد تھیسی وسیب سارا۔ چار ݙینہہ دی ہے زندگانی، آ رل کے شمشاد کم کروں ہا۔ چار ݙینہہ دی ہے زندگانی، آ رل کے شمشاد کم کروں ہا۔ فانی دنیا جے چھوڑ ݙیووں، تاں یاد رکھے وسیب سارا۔ واہ واہ۔ ایندے نال ہی شمشاد سرائی کوں ݙیسوں موکل۔ اللہ سوہݨے دی امان۔ Thank you.